گران قدریں مخلوق کہ اے زمین ءِ سرا مرچی یک برے پدا بی این پی عوامی وتی گوں مہلوک ءَ تران کنگا۔ ما مرچی ہرچی کہ پنجگور ءِ تہا شمولیت بوتگ ءَ، بلوچستان ءِ تمامیں مئے واجہ و کماش کہ مرچی آتکگ اعلانش کو، آناں ما چہ وتی پارٹی ءِ نیمگا، پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ نیمگا مبارکبادی دئیں۔ مرچی سوردو ءَ مزن شمولیتے بوتا، آیاں ہم چہ پارٹی ءِ نیمگا ما شمولیت کہ آیاں بی این پی عوامی ءِ نزوریں کوپگانی سرا وتی بڈار ایر کرتا، آیاں ہم مبارکبادی دیاں۔ مرچی اودا منی گریب خانے ءَ چہ گرمکان ءَ 250 مردم ءَ عبدالواحدی قیادت ءَ آئی ءِ قوم و لشکر ءَ شمولیت کرتگ ات، آیاں ہم ما مبارکبادی دیں۔ وقت ءِ زمان ءِ تاریخ ءَ مکران ءِ مزن نامیں ڈلگیں کوہنیں کرنانی شاعر ملا فاضل گوشیت، تو منا منی قوم ءَ را بے وس کتا، منی ڈیہ ءِ بچانا ڈالچار کتا۔ دومی رنداں ہرساں پٹینی گوشی، پادا، پادا بلوچ، راج تئی جہد ءِ راہچار انت۔ اے سرزمین ءِ وارث و اے سرزمین ءِ سر ءِ زمانہ قدیم ءِ مئے مخلوق وقتاً پہ وقتاً وتی حقانی خاطرا برے ما سنگرش گتا، برے ما اسمبلیاں شتگاں۔ بنیادی وجہ بلوچ ءِ بزگی ءِ ختم کنگ، بلوچ ءَ را شریں زندے دئیگ ءَ، بلوچ ءَ را تپاک کنگ، بلوچ ءِ حقاں گرگ اور بلوچ ءَ را باقی دنیا ءِ گوں رونقاں یک ردا اوشتارینگ ءِ جہد کتگ۔ منی واجہ و براساں، ووٹ و الیکشن ہر وقت و زمانی ادا بوتگاں، مزنیں وہدے ءَ مارشل لا بوتا ادا ملک ءِ تہا، برے ادا کنٹرول ڈیموکریسی بوتا، وقتاً پہ وقتاً مخلوق ءَ آتا بلاہیں نعرہ، بلاہیں سوگند، بلاہیں قسم چست کرتا، بلے مخلوق تننگسی ہما حالت ءِ تہا ایں، آئینی زند ءِ تہا کمے قدرے کہ تبدیلی آتا، آ تبدیلی بی این پی عوامی آتا۔ ہیلو۔ ہیلو۔ اے ریلی ءِ تہا شامل باں۔ خدا بدن ءِ منی واجکار کماشاں منت واریں، امید ایں کہ شما ہر حساب ءَ وتی اے عہد کہ شما کرتا وتی ادا۔